الزول يوث تزليت إيش فحن الزول في اللون مرة عندما ثلم أقاذي تبع عن فزرة في النغ مازال في ذويلي النغ آلات كميلنت إذي ويلي ندي نخدم إل من دذ أو مسون أغرفان أغنى وإقندهن نعطي جرولة لأنه دي ستسمين في جرولة إقندهن دي 22 فرار أم النغ مازال آلات كميل أنا ضح مازال يلاغ لمعناغ سيلجيها النظام هذا بوذي انت كي تيصعزك يقوم ديار اي سوثارا بوذو ذري استخدام ما كويثي كارتي ويني قلان ذك فاسنيسي وكني هذه السغفل هاي ذوذ وكني غادي يرلوهين عند النظام إذ غاغ الساقين أجديد بو الساقين زرادة كن ثارفع تغنو ثنا الدف خضار نتمور ثنا غات مدير نتا ثارفع ثن نيجيريا لا دومي فينال يوث نتمنيلي في تسعان أزال مقرن أكني نوم ذافو الناغ أكنت نوم السلطة الناغ البوفوار الناغ سخدامن يالثي كلت لي ماتشي شفان ويكير وكني غاتسدهون أيذوذ وصفلن غافو من نورينس أكن إدني لا معنى أيذوذ فرار 22 فرار ماشي دوناك كني لي زاني 80 ولا دوناك كني لي زاني 90 أيذوذ إيفاقي دقس يزرى ذاكن نحم خاص لما يعني نتفع سول الناس الحرارة ثرفع ثغنا ونسلام ذا ربحنا دوغان نسقفو شتا خاطر شو لازم نثني روحن بوين يدسن الهم نتمورث أمن نوغ نتمورث لعفن سول لعفن الحرارة وقول لن ذاكنا ذا داون ثقفو شتاقيا وتهذون إيوغذوذ الزايري وقيغ إذا جديد بلا ما نتسو بيان سور عندي لاندي أنتيكيت الدور تاع عدان دق النار نولاد يوث نتمني لي تيك جمع الخيرا يخو فارد خيرا بوذ ما ون نتسرثيث خدمنا ين مسمان المنتدى الوطني للحوارات نوغال سو مسلاي غوروس نوغال دي أنتيكيت غافي مسلاي ديننا ونغلاف تدريم تاع يقارن ذاك يعني ولاش الخوف نسعى تدريم تيسان قافل الشدة الوغ كو يعني أكادي في زوارن وإذا كي توكسن وغالنا الحبوس نعكادي مازال قيمن ناندي كان مام لي سبيسياليست مسناون ناندي ذاك يعني تذريمت نغ الخزينة تذريمت ثفراغ إلاق يعني غدا فنتساوي لات النظام إيوا كني سرا نقابل الشدة نعطى زغانت تذريمت ألا نتقابل ويقا كي ديس نتالن أب والساقي ذي تزوارا أتصرح باغ سين فقاون الحرمة إديوسان إيوا كنا نسقردش كن دنيا في مسالة كيذا كيذي البلاطو غاف يديس أزلماض إلا دعرف عزين دنتان إلا يا كان يقضيش ديجا دوك فار لا فاس ذي سي ان ميليتون يقضش ذي النار ايوا كنا ديلي ثوك ذوث ذي ثمور النار العسلمين الزول نصيرا ثنمير تم قران المعرض نون ثنمير الزول ذم قران يويد ايدي توالين سيدي دي توالين كثوره تزرار المغاربيه غتزوالا غزول ذم قران يوم ذاك النار كمال أثن ينادينا فيها غافي ذيس أي فوس إلا يدنا كمالة من السعود كمالة من السعود دي أنتيكيت يون يقدشن يعني يوكن دي غادي لين ثللي غادي لين ثوكزوس ذي ثمورت نغوات سوق دارا نزرفان بومدان سير عن الزول في اللون غادي توالنا الزول في اللون ثاني ميرتش الفرح هذا مقرر يدقبل عرب النار هذه اللي يدنا ضيغ العسل منون تليفون بالقسم بوخروف السلماذ ذي السداويت ذي في زي وزون ولد انت عطاسيك ساعه باش كني اذر في ديني وتيلي يدنا ضي انت هي ترزقين ورا تمستان تنا اون افوكات سي في زي وزون العسل منون اي في كلت النظام اكدني غير هاد عرض هذا فو مازال يتسورار ستكارتي ويني وكنا دي السدهو ديال الوهي بغدود سند النظام يوث نتفراسي دي شجاع نايف ونغلاف نتم حديث قايد صلاح عند غدي نذا كان يعني هذا يخدم في قنطار ثاني مسمن تا في قنطار شجاع لي زافيون راهي وين قادر لي سوبورتين ثربع الثغنا وثنت مورث النار غار مسار عطاسيك سحسفن ايوا ياكي بيان سور عطاسي يعني غيك سحسفن ماشي اخاطر شو حملنا راه ثربع الثغنا وثلا معنا سحسفن اخاطرش يعني ولا بلي تذريمت بغدود اتصرحوا ذي ثغاو سيوين بلاك هاث ودي بور الحال ثورا غنشقع لي زافيون الوغ كو اتاس دي قارن داك انت مورثنا يعني اتاس تمثال اي تي خصن اتاس دي مسلاينا ماك لي ريزو سوسيو ما يعني ذي ذي تزرارين نروح حد نولي كان يوصل فيديو كي وصلت مطوط سي تو قلت سقمزون نتمورث يدي هضران غا فاشتاقي واد نوغان ايمن نص الصحراء ما عندهمش السهم ويلا عطاوهم سهم يعرفوا على من يقسموه
ما يغيظكمش الحال يا شباب الصحراء ويا شباب تقط. نفرحوا المنتخبنا باذن الله هنا، نقول لناس الصحراء وقتاه ساهمونا هادو. وين كانت تبعث لي طائرات؟ الطائرات هذه وين كانت وهي الجزائر كامل عندها 60 سنه محقوره؟ وين كانت هذه الطائرات وهو الجنوب مردوم؟ وين كانت الطائرات هذه من اللي كان العياش يموت في جعبه رغم انها بلاد طائرات وحفارات؟ وين كانت هذه الطائرات من اللي كانت 257 كبده تحرقت؟ وين كانت امام دموع الامهات هذه؟ وين راهي الطائرات وولادنا يموتوا على ظلفه في البحر على لوحه؟ وين راهي الطائرات هذه؟ ها تحوسوا تبعدونا على قضايانا وتلعبوا بينا وتدونا باش تفرغوا الجزائر ويفرغ الحراك؟ تحوسوا تحرفوا القضيه اللي دخلتوا فيها وشتتوها، بالفعل دخلتوا في الحراك وضعفتوه. تحوسوا نفس اللعبه اللي تلعبت في ام درمان راهي تتلعب اليوم بمال الشعب، بمال الشعب راهي تتلعب. وين كنتوا جنوبنا مشتاقين؟ نقول لكم يا ناس الجزائر، ناس الصحراء ما يشربوش الماء من العين، لو كان ما يفوتش علينا الكاميو ما نشربوش الماء، ما نشربوش الماء لصالح للشرب. وين كانت الطائرات ملي كانت إليزي وجانت تغرق؟ على ما بعثولهاش الطائرات؟ وين كانت وحنا محتاجين أمبيلونس في تبرت؟ وين كانت الطائرات وحنا محتاجين سكانر نضلوا ننبحوا عليه؟ وين كنتوا يا صحاب تبرت كيما خرجتوا البارح تحتفلوا مرا وراجل في نص الليل والدنيا قايمة؟ وين كنتوا كي تغتصبوا زوز أطفال؟ زوز أطفال وماتوا في حفرة، وكينات الرجال البطالين بطالين ناضوا يقولوا لا، لفقوا لهم تهمه ودخلهم للحبس ودرك راهم يشارعوا. علاه ما نوضوش على قيظانيا الحقيقيه اللي حرفونا على جاله؟ هاي قضايانا، وخاصه الجنوب، الجنوب نقطه في كل شيء. الجنوب ميت بسبب واش؟ بسبب سياسه التطبيل والتهليل المسؤولين. وراهم القاده هذه، وحنا محتاجين مستشفيات محتاجين جامعات يقراو فيها بناتنا حذانا. زاير قادره في كل مقاطعه دير جامعه، وبنتي تبات حدايا علاه تبات برا؟ علاه لازم نتغرب باش نقرا؟ كاين بنات راهم معدلات عاليه وبيتهم ما خلوهمش يروحوا. حاجتو حاجتو حقو تعليم. غينيا ضيوف انتم توتسي توغورت اديف كان يعني في غريه غينيا تاه يوث يا لولوف ازايريين يتم استقصايين يعني دي تكن يعني استقصينا كي غتفك تنطوطا كي اند لانت تمسري في غينا كي يعني غاسمي يموت العياش اند لانت تمسري في غينا كي غتاه سمي من مي كانت كرت مس دي كوطاس يعني طمناطين نتمور ما طمناطين القبيله ما يعني ولاش روحنا لا ميم با باش نستقصين يعني شغل ما كني تعمل إذن الخسارة دونك شادي نظم واش تاكي دار فهمتو تاكي الدنيا تيحار زربي لا تو دي لا تو دي باسكو لو سجل هذا شو نزم راد نكمل سير لي ريزو سوسيو غريغ يوس اون بونكارتا كانت عاجبيه مليح الناس سي ان جون الناس 62 كل خمسة جدي ثنا ماسا ثنا بود الاستقلال الناس دي 89 كل خمسة فافا ثنا ماسا ثنا بود لا ديموكراسي Ils sont en 2019 où ils disent qu'il y a un kini. Donc aujourd'hui, ils vont tous. Le sport a gagné, c'est ce qu'ils ont fait. Je vois que l'opium, la drogue, le chab, le chab, le chab, le chif, mais ils ont fait le jeu. Ils ont fait le jeu. Ils ont fait le jeu. Aujourd'hui, ils ont fait le jeu. D'ailleurs, ils ont fait le jeu. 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 Les avions militaires d'abord. إلى عنين وين دو كيل دروا بدوين غنوا اللي يستخدم لي زافيون ميليتار باش كنا نروحن ار مسار هذا وين الشعب سي دي زافيون ميليتار تا مرت هذيك تلا القانون اون ديسيزيون كوم سا إلا قاد عدي سي البارلمون دا عدي سي لي دو سي دي نغنين دايور ار الجيري تو راهو نهدر راه خاطر لو كان نبدا نجفد لو دوسيي ديال الجيري C'est pour ça que c'est une. C'est là une des prix. Et où ils ont été en France, où ils ont été en Varra, c'est là une des prix. C'est inabordable, faramineux, c'est une des prix. Et où ils ont été les responsables de l'Algérie. Où ils ont été en Algérie, ils ont été en Algérie, ils ont été en Algérie, ils ont été en Algérie. Même les listes, ils ont été en Algérie sur les réseaux sociaux, un noir, où ils ont été en Algérie, où ils ont été en Algérie, où ils ont été en Algérie, jamais. يعني لاعب كي كومبيتون ادي في مانيسكم كان من ار الجي وكي الحاجه نغني سيت ان اوتر ديبا دونك اجوردي
وسعينا لك راه الحق تخدم صافي دون لي بيي دو موند اني درت لا توكدوت معنا عندها لا لهنا لما هنا لا واش يزور نظنين ثم مرتم فرنسا انا من الانجليزان بي ديموكراتيك وكيتشجع على انا فيون ميليتار هذه روح هذه وي ذاك تفاك حاشيتي تمرت نضرات ضرات وياكي ولا فيون ميليتار كي لقى نزار بلي الحوس يدري من الشعب يدري من الشعب يقول لنا زينا ان ابارتي با ني بدوينا كيتصرا دو بروندر اون ديسيزيون ام تاكي شغل ما كاينين هادشي دايره سن الجزائر شغل ما كاين الجزائر كي دايره سن دونك اجوردي لا رياليتي نتمورث صواد غير وكنا دنيني اكني فغوز مرنا مانيبيلين الشعب يوخي شعبي فقس خاصة تخدم من لي زافيون تخدم من لي ستاد داوين لا كوبا وكيدي سوين سنو ثني فغان باش كنا ان شاء الله ما كنا يسلقوا ظن سي دو نو فير اوبليي ليسونسيال نهني كاثني وكني ان تور صح صح ساكي توكدوت صح ساكي اروح هناك صح ساكي سي لا دوزيام ريبوبليك صح ساكي تاكرا ولا راه يكملون وري لا قرا غريغ ضغني لي ريزو سوسيو خاطر زيك زمان التلفزيونات نسن جيسبيغ كون بارلي التلفزيونات نسن يوا كنا تغمن تيدت يوا كنا تسكر اون ريجيون كونتر اون اوتر العبد كونتر وايوض الشعب كونتر وايوض لا كابيلي كونتر لو ريست دو لالجيري دونك سيكي افيك سكي سباس سور لي ريزو سوسيو ايزون يفن التلفزيونات من الجزائر En même temps, let d'autres télévisions, alhamdoulilah, les Maghrébiens, mais j'ai mis ce qui est venu d'ici, parce que d'ici, il n'y a qu'à ce qui est venu. Après 4 ans, 5 ans, 6 ans, il n'y a qu'à ce qui est venu, où il y a sport, comme, avec une la drogue, sur l'opium, il y a un peu de sous Mais j'ai un sport, il y a un peu Mais aujourd'hui, aujourd'hui, الشعب ويتسويا على تيكرا ولا خاصة كان ليكيب ناسيونال فرحة نفرحوا كلي اون تونك الجيريان نفرحوا كلي باسكو سي نوتر ليكيب ناسيونال تربح حتى نون دومي فينال اوني تري تري كونتون وشاك فوا نولي الماتش يكاتبوا لنا سي تو تافي نورمال باسكو نكوني نحمل الجزائر ماشي سليبوكريزي ماشي يدري من الجزائر نحمل الجزائر بور نو لالجيري سي تان بيي سي ني با ان دولار سي ني با البترو دولار C'est un pays, notre patrie, notre amour pour notre patrie, mais parce qu'on a eu les dollars. Non, mais c'est tout à fait yani, un amour réel. Mais أكمل سي 22 فرار رسان إزيرين أندما روحا أمد الفرح نسن أمد القرح نسن يشود غار تجري ولا يجي دي لان إيقندهن نولد دي لين ماتش كوي لعفن يعني يميوران النغ انترفع التاغ النوت لعفن الحرارة لعفن سول ونند دايور ناس لو كنا نرفح تاق مش لكت نهدو إيوغذو ذو المعنى هذا هو النوم يستخدم ثورة تاقية غتاهي وكني غادي يستغفل أيدو شوك تغارتي اللي كان الغفله انا يلين لا ميور كوبي لايت سوا لعابن التورنوا وين تلعب الجزائر ديال الجزائر سي لا بوبولاسيون 40 مليون هنا خاصها داو زقني دي تفان سي بردان تاكي لا ميور كومبيتيسيون اي تاكي واش نتفغرا فوس ني ولا غنسني مذانا تاكي انتربا تاكي تاع انا وسي لعابن نكسي ماني وحملا الدب خضر مع ماشي داينا كي ستون تيذت تيذت ليطا ماجور هنا كمغارن لا بروموسيون لاكوست qui ont pris le pouvoir, qui collaborent avec les puissances étrangères pour prendre en otage des millions de gens et prendre toutes les richesses. Tu as la finale, tu as la question, tu as le tournoi. C'est celui-là le tournoi. واش كاين هكا موبيليزي دنا تمانيبيلي نزرب اللي كو حملنا راه الجزائر لا عمر شنت لا تقول حملني مليار نيد تاكل القاعه الجزائر حملنا تعدينا غنوه درنا الحباسي مثلا تاكيد تيفيت هاتا انا دمي فينال اللي تلعب لالجيري تاكي تينا يتوالعب كلش تو لي فوندرودي سي سا لا فري فينال دونك لا بوبولاسيون تورا دوا مونتي في ساون وكاني فين يخدمن اون رياليتي لي ريفولوسيوني راه كي تفان كل الجماعه يا ان بوان بوزيتيف هي لا كوميونيكاسيون نسن نا لا فاسون دو سورغانيزي اي يا ان بوان نيجاتيف لا فيبلس سي اون فو كي فيفا دمس لايا باسكو تورا دوبوي لو 9 جويي نو افون des putschistes face à face, à une année. Khatrori, le canon, c'est la constitution. Nous sommes des légalistes. Il n'y a aucune loi, il n'y a aucune règle, il n'y a aucune morale, il n'y a aucune justice, il n'y a rien. Donc nous avons affaire à un groupe de vieillards généraux de la promotion Lacoste
qui sont alliés avec des puissances étrangères qui sont en train de prendre en otage tout un pays. Voilà l'équation. Soit le peuple, il assume son pouvoir, il prend son pouvoir. Son pouvoir, comment il peut? Il a des signes. L'erreur de la communication que font beaucoup de gens, puisque c'est une révolution, tout le monde participe, on lâche un calibre, un canal, dans une orientation, chacun fait ce qu'il veut. D'un côté, les réseaux sociaux permettent d'éveiller les gens, et de l'autre côté, il y a des failles. Ne plus relier les informations et des desperados. Quand un voleur, un criminel, un collaborateur à Harkir communique, on ne doit pas relier son information. Première erreur de la révolution. Il a tous les médias l'ouregir de l'État, radio, qui sont dans leurs mains, il faut une signification, une notification. Puisqu'ils sont illégaux, les gens yegir. Puisque c'est des dictateurs, puisque nous avons la preuve qu'ils collaborent avec des puissances étrangères, les Émirats arabes unis, l'Arabie saoudite, ils collaborent avec l'Égypte, ils collaborent avec la France, ils collaborent avec le Qatar et la Turquie de l'autre côté, l'autre pôle. Nous avons tous la preuve, tout le monde le sait. Qu'est-ce qu'il faut faire? Toutes les constitutions des pays d'Inyendahkmenouaraouns, un collaborateur qui collabore avec des puissances étrangères, est soumis à une peine de mort. Donc il faut déjà signifier le choix à l'aigle. Deuxième élément, la population partout, c'est de prendre en cible tous les chefs de Daïra et les Wali. La population doit les chasser de leur bureau parce qu'ils sont illégitimes. Et où les Chindoulin, personne n'est à sa place depuis le 9 juillet. Aucun, ni président, ni chef Daïra, ni Wali, ni ministre, ni gouvernement. Justement, يعني نزرا ذاك كنا فريد اعدان نوالا غامي اسبور لونجيني بن صلاح الوغ كو نورمالمون 9 جويي ني نسات كفا ثالثي نس اكيد يقار الدستور اكيد يقار اتقار ثمن داوث لا معنى انو ثني فكان ديوثن الفتوى غنان ذاك كون هذه قيمه لما نخدم لي زيليكسيون لي زيليكسيون يجي كل سات تغنى الغرس انت تهضر في اللاسنت تنسيستين في اللاسنت دونك نوغال غا في نقيطا كي كمال نسعى غيذنا غذي التليفون بالقسم بوخرو فثيذنا غزول فلاك العسلمينيش أي تقارن إيزم وسوال بالقسم أدنو غال أرغورس هذا عرافي هي أدنو غال ثاني في كياض يعني يجفد يوثن تنقيت سوى زاليس كمال دونك يعني أنشتاق كورا يضارون دقو النار السرثي ولا يعني غمش قارنك دي الفيد كونستيتوشنال الفراغ الدستوري ولما الفراغ الدستوري تصد يقارن داك نكونش حالي يجيك من ناق الفراغ الدستوري لمعنى أكات ورا يعني يثمن داوث بن صالح ورسائل لا الشرعية ولا يقيم ذا سلواي دونك اقلاغ نفاغ الدستور وثني مازال اشاك فوا نولي الديسكور نكارو ونقايد صالح عندها غي دينا ذاك كي نسكرب ونادي في كنثي غريا ليتا سيفيل ماشي ليتا يعني مدنيه ماشي عسكريه غادي يطبق في اللاس القوانين اللي ندي ثمن داوث الوغ كي ثمن داوث كاع في اللاس شحال ديك ليت صالح لويمام الى عمري استعرف ثمن داوث الى عمري استعرف لا كونستيتيسيون خاطر لو كان العبد اكس تعرف نص لا كونستيتيسيون شو اوريدي كيرا مقال لو كاتريام موندا بوتفليقه خاطر الكاتريام موندا بوتفليقه ايتي انتي كونستيتيسيونيل ديجا هكا شو اوريدي كيرا كونتر اينو ما يقرا كاكي العصابه دونك اجوردي لو ديسكو الديرني ديسكو دو بن صالح دو قايد صالح سيتي اون مناس سي دابور اون مناس اي اون ميم تون يف كندي ماني سا ماكيني يوكاد ويسعى راغ اون سوليسيون Il n'a plus de solution. Un général de l'armée, mais ça, on a dit Karim Sleinamigi, c'est que quelque part, il est aux abois. Quelque part, au Dieu Ferrand, c'est le hal. Il me sert une zéhir. Il le dépasse de loin. L'Algérie, le problème, c'est pas ce qui est. La profondeur du problème dépasse de très, très loin. C'est Moussine Gaïd Salah. D'ailleurs, soyez, il y aura les Tigellans. Et Tigellans, les Chab. يغالي التريت لان يخ نبضى راه مني تورا وين التريت دو تريتر دو تريتر دي حركيين وين دي سوالا دوله مدنيه دوله الا قال غنغار تورا غا ليستوار الا قال نتشوف بلي كون 64 اي تحمد اي تريتي دو تريتر باسكو يرحم ربي باسكو جوستومون يساولد
يساول دا ان ايتا سيفيل، يساول دا ان ريبوبليك ديمقراطيك، باسكو كيقال الا قال فنوتو غدود دي تمرتنا، ولا قال انتو بليك شعبانيات يرحم ربي لو كولونيل شعب، لو بلو جون كولونيل دو لارمي الجيريان، دو لا ان بي، لارمي دو ليبراسيون ناسيونال لايلاند، اي امشيت نغان، كومون إل ماشي كان نغان، مي افيك اون ايميدياسيون، جامي يعني العبد، جامي واقيلا هتلر ينغى العبد، كيف ينغان، يتنغان ويكي نوجدا، دونك اساكي اوبوزي الدولة المدنية، كي قار ذويني كيرهن تامورت، نار ذويني كيرهن لارمي، سي فو، اي سي ان ديسكور تري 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 دونجورو، تري تري دونجورو، تونتي دوبوزي لارمي ناسيونال au peuple algérien, l'armée des Algériens, au peuple algérien, c'est très très dangereux comme discours. Ce qui est un tisnet, c'est la primauté du civil sur le militaire. C'était l'une des résolutions du Congrès de la Soumane. Est-ce qu'aujourd'hui, le Congrès de la Soumane, il doit le dire. Mais là, où est le congrès de la Soumane, dans les résolutions du congrès de la Soumane, les gens de Oujda, ils disent en 62, sur des chars, la preuve, il est là aujourd'hui, donc c'est qui وليش ارن كلش دو كوتي فنانت ثامورث يمنسن زينسن يمنسن تيسناس اون اوتيليزون ان ديسكور كوم سا يتوين لا بروفوندور هيستوريك تمورثنا دو كونغري دو لا سومام فين يعني اماكن اثيقرن اثيقرن على كونستيتيسيون دونك il compare ايكي على كونستيتيسيون سي نورمال دوبوي الديبي ادي تغني لا كونستيتيسيون دوبوي الديبي دايور دو موفمون قايد صالحيخي يقول إن إحنا كوني ندور أون فا أكومباني لارمي خاطر يهدر في اسم لارمي لارمي فا أكومباني لو بوبل دون سا ريفوليسيون معناها إني سيت من قلت تذكر ربي الخير إني أرجاز ما تخصي تيدت وليدات دي خدم اليمين الفاز ما يخصي الوذرار فرح كان السمين دونك الساقي ما يفاز بالسي عضلة تيدت قالنا قيم سوما يوث Il a opposé l'histoire à la Constitution, l'histoire à l'honnête. Il a essayé d'opposer les uns contre les autres. Toute une histoire à faire le drapeau imaziron. À faire le drapeau imaziron. Dans tous les pays du monde. Le drapeau, il dit que vous ne savez jamais de la loi qui a fait. Les Français, les Français, ils ont fait ça. Ils ont fait ça. Ils ont fait ça. Ils ont fait ça. يخدم سي نوتر سينيفيكاسيون يخدم سي نوتر وصل انا غاشو غنمشي ديو فاطا الشيطاني تاكي باش كنا ديف بلي الدرابو ياكي مازيغون الدرابو ياكي نتمازغ عن الاساس التاريخ نتمورتنا نتموزغا كيرو جروب تو لي بي دو لافريك دو نور توت تمازغا يفايز بلي كي الديفيز يفايز بلي كي الديفيز اثنا تنكس اسك تو فارك البروبليم البروبليم بوليتيك نتمورت اثنو دنتفخ على الدرابو الجزائر الدرابو المازيغون تي فا ريغلي سو بروبليم لا نو الى جوستيسي دافوار دو تون الى جوستيسي دو دريسي لو بوبل لي زان كونتر لي زوتر اي نا با ريوسي القبائل عرفن لي زارابوفون كونتر القبائل اي نا با ريوسي او كونترير الدرابو يقول غادي يفقد سي تمورا وكوكسل بلو بروفوندور تمورتنا اما دي بشار اما دي جانيت اما دي غردايا اما دي وهران اما دي قسنطينه غاما بارتو دي بليدا باش هكذا كي نكوني نو سوم توس دي بربر نو سوم توس دي بربر دونك السيكي سي ان ديسكور دونجورو خاطر يشبه يا ربي يولي مانيس بلي كي لي ديباسي هز دعاودا يولي مانيس بلي لا سوليسيون كونستيتيسيونال يجري مانيس داخل لا كونستيتيسيون رمي دي سميتي تسوفغيت لا كونستيتيسيون ال ميم دونك السيكي لو بوفوار الجيريان الي دون لونتي كونستيتيسيوناليتي توتال لا سوليسيون La solution n'est pas le discours, n'est pas dans la menace. Quand on menace, ça veut dire qu'on n'a pas de solution. Il n'est pas dans, il est dans l'aql al-ma'qul, il est dans le dialogue, il est dans la même pas le dialogue, même pas, c'est dépassé, même l'histoire du dialogue sur elle est dépassée. Le dialogue, Belek, dit il c'est la révolution. Le dialogue, il a qu'à dire, la révolution, c'est un dialogue, il y a les partis politiques, ou ce qu'il y a dans le Hukum, ou ce qu'il y a dans le Bouteflika depuis 20 ans, il y a les associations, les syndicats, ce qu'il y a dans le Bouteflika depuis le Mugila, ou ce qu'il y a dans le régime, le dialogue, il a qu'à dire. Sinon, il est temps
دو نيغوسيي فوتر ديبار. ابنو غالغ مسلتا كيغ نسعيدنا بالقاسم بوخروف اكيد ناس قلينا كثايدنا بالقاسم الزول في الله لا سلامه ينيك الزول في الله ماناش راه جولي بسليد مره اف القاسم يعني نمسليد نكيني ياك ذين في قاون الحرمه ساعه ذا كي ذي البلاطون الند يعني ذاك هذا فون على السخف ذام ياك في كارتي ويني وكني هذير الوهيب وذوذ سند النظام زرا ذاك كان يعني الساقيا ديالي نتمني لي في ساعه نزال نترفع تا غناو نتمور تنا نضاف خضار ند ذاك كان هذا فون راه يقارض يخدم يوث نتقنطر غادي يشقع لي زافيون تي مسرفيين غار تمور المسار هذه اتصد يقارن ذاك كان يفا يعني غادي يفيدي ثامور تيفا غادي يرزم السون غارفان هي كيما تشي ذا جديد يمي يزوزنا للجزائر معروف شويه كي ولا بالارمي ماتش ارمي ذا ساكي خما كي كي غير 2009 اسمي الجزائر تلعب في السودان من قال المسار يعني ولا بالله يوات الارمي غير لاقي مخدومي في ثاني الارمي فكا كي المزيان ولكن هذا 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 روح مازال تفرج انت تربع تاعنا تسبي تسار في تسار فين تلاتي لا بوليتيك بوليتيسيان يعني تفلح في مسنو زمان يعني ويدير يعني تلبس كي يحفا غير مي غاك زوز يفاق الله يبارك في فيسبوك يتلا تحرشيه كي غير مزانا اللي المزيان وفان باللي ضالو ضالو كان مي تسار في تسار في وشكرا وشكرا يعني اي كي خدمنا كي كي باغي نسل هنا سي صور دينو تي دونا لا تي دونا في الماتش بالون اللي كي فو سيرنا لا وي الى قد صند اللي اي كي لا خدمنا من ذا صاو فونونا خط استراتيجي تور ساعه كي راك كي القاسم خليس وزرينا غني واحد لو راه كنت تخلص هناك اساس بالون اساس صفحه تمر في القزاير اساس كذا القزاير اساس كذا ويكي اساس كذا في كرد ويكي اساس كذا بوشاشي بس الكريم ديري فواحد عقلو زرينا دونك تاكي من المي راه تخمل كي زعما البور القسم راه يكزم وساوال انا الغاشي القاسم بخروف نعاود انا عام بالقاسم كما وكي نسلنا راه مليح يكتزم وسوالينك نزرى ذاك انا نتقرض يعني ساعة غزال مقار نعاود كي نسولن دونك هي هكا كمال دو على الغورش اكد لنا يعني الديالوغ يلاق يعني المسلايين يمدنن غاكاد يسعان من زمر هذا دنيني البوان ما يعني ذوذ ما ونتسرثي ثم ذا قد يقدشن قل سوسيتي سيفي لما ذا قد يسعان قد يلحون را قدشن دقو النار قد يسعان يحمل وقذوذ ناغ يتقبلي ثن وقذوذ لما عنا الديالوغ قد من زمر هذا دنيني وكوذ ديجا ران مسلاي وفاشو يفران مسلاي لا راه مدن دي مخارضنا كودي حاركين سيت اون باز اون دوني دي لا باز وصحارة ثاقية لي سي دي مليون دو جون اكزرام بلي كوي ذاك دي مخارضن دي خداعن دي خبيثن دي حاركين مسيو ملوك اي تعقد شوفيس سنن مدن ان بوي مسيو ملوك اكي قار طول الحركة اثنا داخل لي بوست راكاليان لي جوج لي بروكيور لي مينيست هنا انا كو داخل ودن تعاود انا مسيو ملوك كلش يتعقد ذا مغار ذا مجاهد Quand on a une preuve matérielle que les desperados qui me gardent bien, ils me gardent bien le garde maul malgré ça, ou ils me gardent même jouer avec le hubs, c'est une pièce, ils se gardent la conviction. Il n'y a pas à discuter de ma croix. Souvent, le peuple, comme il est, il se relâche une chape de plomb, c'est Gwevin, ils me viennent. Ils n'osent pas franchir le pas. Or que depuis le 9 juillet, la société civile doit former son gouvernement de transition. Nous avons. شورتا مسلمين الجزائر شور شورتي لا وين ذي ارغازن كابابل دو ديريجي لور بروبر بيي اشو وين ترى جو انا هضر ذي مكارضون جو تروف سي ان كاب واكي سي تادير يا اون فورم توكذين ريم ذانن لا سول شوز كي دوا سفير فوندرودي بروشان C'est que tous les manifestants aident avec des compartes, des pancartes de pendaison. Un traître est tué. Il faut leur signifier, vous collaborez avec des puissances étrangères contre le pays, ses enfants et ses richesses. Ça s'appelle haute trahison dans toutes les constitutions du monde. Donc, il a qu'à être avec trois pancartes. ثين نقايد صالح يا قيس قايد صالح ثين بدوين بن صالح لازم تخمن اون بون دي زون فوالا سكي فوز اتون بلاص دي مارتير فو سري بوندو بار لو بوبل لا جوستيس ابارتيان او بوبل دوبوي لو 9 جويي توت لي انستونس دو بيي توت لي دروا سون دون لي مان دو بوبل سوا يل لي برون
Il est conscient et courageux. Soit ni dit ma couravan. C'est ça la question. On ne discute pas avec un voleur. Il dit je m'en ma courav. Ou ni zla na khamou yukri gouhama dhra hadan négocier adha dhra yedis. قرن استقيم دلتو الخصاص العقل سي اون مالادي سي اون سكيزوفرينيا شو تو يا با ديسكوتي لا بوبولاسيون ايت اسي مور il faut y aller vers l'occupation des places publiques et régaliennes il faut chasser les chefs de daïra qui sont les supplétifs ihabitan chasser les wali normalement y aller dans leur bureau et de les chasser vous êtes plus légitime vous représentez plus personne on vous a pas choisi ni élu ni nommé bara fancy voilà ce qu'il faut faire chouette chouette tsali da saoul le gouvernement ina wi saarni baran je crois que les gens paraît un pouvoir ou li saara wargazina on en fait trop dans la communication athani ina daka waqila ibra dinaka waqila itsaka yurgaka yugadaka imnas je crois qu'on est dans la chimère de ce nous fait parce que gadni mdan On lui donne un pouvoir qu'il n'a pas, monsieur. D'arbaïd, c'est n'arbaïd, m'garon. N'gardez ma ouah, n'ouah, n'okchev, n'djaïl, hkimna, ou hkimna, on a la puissance. Elle est dans la population, la force. Donc, la population doit mettre en place son gouvernement, ce qu'elle veut faire. Qu'elle arrête de communiquer sur ce que dit ou m'garinna. تحزمت السيناتي سرسن دات سرسن يرقزن هذيك ما ندي وين يزمير هذيك ما ندي ذلك تف سي فو بور نو با ات كاريكاتورال لا بوبولاسيون دوا باسي ا اون ايتاب سوبيريور شاسي لي شيف دايرا بروندر لا تيليفزيون اي لا راديو فوندرودي بروشان Sortir les directeurs Nidina, tant que vous collaborez avec Ouiguin, vous risquez la peine de mort par la population. C'est comme ça qu'on doit parler. Vous voyez le discours de la population. C'est la prochaine étape logique. À ma courave, où nous allons nous masquer des yeux sévères dans nos yeux, c'est que chaque fois nous ouvrons, nous faisons voir les choses différentes. Où ils iront dans un zin, arzloun, l'arzloun, l'arnqan. Ils m'garnent nous, ils m'garnent français, ils m'jouent à l'arnqan. D'ailleurs, ça rajoute quand même nous. D'ailleurs, tu vas dans tes difficultés. Il faut les chasser. C'est pacifique, mais c'est légal de les chasser. Vévrid. Les armes, on peut les chasser. 40 millions de gens ne peuvent pas occuper les places publiques. Il faut occuper les places publiques. D'Arav Kamel, Ardiqar, Yajvek Wainidiqar. Surtout la manière de se sauver. Il dit, non, maintenant, c'est un appel à la désobéissance civile. Quelqu'un. Ayagi, Sik Dija, Sik Souzum et la révolution, c'est-à-dire, tu vois, la révolution, c'est une arme sur chaque douzaine. La révolution, elle est pacifique. C'est pour ça que je ne suis pas d'accord avec toi, Kamel. La révolution, elle est pacifique et doit garder cet esprit-là. C'est une révolution du sourire. Dès le début, si vous avez remarqué, dès le début, ils ont essayé d'infiltrer la révolution. Ils ont essayé d'abord de la dénigrer. Ils ont essayé de l'humilier. Ils ont essayé d'humilier Chab ou Alun. Infiltré par les Baltaguiani, la violence, Donc aujourd'hui, au contraire, notre révolution, c'est une raison parce qu'elle est pacifique. C'est une raison parce que nous, nous, Peut-être que c'est la deuxième étape. Je m'en ai l'air. Mais aujourd'hui, il nous a dit que nous avons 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 dit jusqu'à quand il doit, d'un titre de pouvoir réel, apporter une solution. Sinon, il y a des problèmes. Je trouve que. La population, lui paraît inulera. Nous n'avons pas. C'est parce qu'on n'ose pas faire. Si le commandement militaire venait tenir le pouvoir réel, dites-moi maintenant. Avant, quand on derrière le rideau, aujourd'hui, on est derrière le rideau. Rien de ça, rien à faire. Notre quoi qu'il, on vient de le dire. On vient toutes les institutions de l'État, par l'armée, aucune institution n'est légitime. Je suis d'accord. Aucune institution n'est le gouvernement n'est pas légitime. La présidence n'est pas légitime. Voilà. Donc, on est souffrir de la Constitution. Et donc, la population doit prendre place, justement. La population est en train de prendre place.
ديال الميديو يونس داشي الميديو يونس ذا فريد لي بلاس بوبليك فوالا لا فريد لي بلاس بوبليك باسكو دايور دايور اون دوا با اوبليي بلي كسي ريفوليسيون سوهم العام كامل دوني كامل اجوردي جوسكا فولوار اتريبيي ان بري نوبل دو لا بي الشعب الجزائري سا فو دير كو سي اون ريفوليسيون ديجا هكاكي هتزرد شحال حبسن تو انا لا فوتو وهراني ان جونو راني مسكين وسمتو كسي الموت دونك سي كي سي كي سي ان كرون بوان دانتيروغاسيون ويجي بور ان درابو تفنت تفنت ثاوينا الحبس لي جون يبوين دايور الفو ليبيري Il faut libérer nos enfants. C'est des provocations. Nous connaissons Nerno. Un pas en avant vers un truc, c'est RDS ou faire les chars. L'état d'urgence. Qui sont capables de faire ça. Ils l'ont fait en 90. Ils l'ont fait en 90. Ils l'ont fait en 89. Ils l'ont fait en 90. Ce n'est qu'à l'occasion. Il faut. فرنسا تقيم 7 سنين لا ريفولوسيون تقيم 10 سنين سي سكيل ديز اجوردي هذا راه سمحي لي الى انايا سي غادي يدنا بالقسم ازول فلاك ايثيكلت النظام بالقسم السلطيد كل زوما كي امينه كي ابو القاسم يعني عطى سيدي قارن ذاك اموسو تاكرا ولا مازال تكمل معنا اذا فو يسوز غوديرا عطى سيدي قارن ذاك سميس اجدو دي تسنادي لا ترانزيسيون غيني من قرص تعرف المرحله الانتقاليه الوك هذا فون غادي تنسيستي غاف لي زيليكسيون غادي تنسيستي غاف الفوت خاطر ذا نشتاكي غاتي ارونجي نتا نشتاكي غاتي تسنادي جوستومون تشيني ولا تخمضي في لا فيديو عندك مسلايض غاف لا ترانزيسيون تهضرت في لا سما ولا شغلي في يعني هذا غادي نيض كان امكن زمرا ديري لا ترانزيسيون ياكيا ميرسي باللي لا ترونزيسيون على حسب باك نص قرن الغاشو الى قرن الحصون كان باللي من بعد نادى لا ترونزيسيون بحال شي زوغ فريفيس واحد اسم لا ترونزيسيون ايون لو بروسيسوس يدي في الدونه كي كي تساوي العقل يا فاي كي لقد نفهمنا قال نتمور اي انا الى قرن الحصون كل غاشي باللي من بعد من طالون لا ترونزيسيون ما تشعر خير كان لازم لا تساوي من مين غيري وين يدي كان من قال يكون يدي كان هذا هو الزاد يوعر يتقرع يتاويق دافريدي وكن الحنان شغل كن يوتا نزمر نروح عروض اخي خي غلبنا يقيدين لنا فيا قيل قلا قبلنا ما في روح سحار الشير يا قال منو غادي غنبقى ذني من مساويني من نسن يوتن ودوار ترى تحصي فينا سزكا اشي لا ترونزيسيون ذا بدل ذا موسو يكتب ديلو نكت حزان ارقازن نكت حزان ليزانستيتيسيون ديت مور نكوني دورا من المال واري غاشو اكاكي شكر بلي غنقصو يا كيغي دي فان دي سباش نيفري لا ساكي الوين دي كان اكاكي شغل عاودة من زوم ساكي سي كان دي بروسيسوس ترانزيسيونيل سو ني با اون ترانزيسيون ا بروبارمون بارلي مي كي ترانزيسيونيل تي تون كلونشي سوف كو اكا دورا غاشو تاوقا تاوقا دوت لا ريزيستونس بويداك يحكم من ثمور في 62 لا ساكي وبغينا نسمعوا لي بريفيليج وبغينا نروح للحكم يعني انا الجزائر كي تموت كي تمر في بلاد عند غاكيزو زي كرد اسمي قراوي زي حكم نسمحوا ناي نذكر نسمحوا في ميكراف في زمان نسمحوا في جال نيس كوجل نسمحوا ني زمان نسمحوا ني مطاون نسمحوا ني شرديا روح كان اشتغل في دوسي وكذا اشتغل منو في لي ويجي اثناء فن شد نو بغينا راه نطوس مور تاكير ذات هي كي زاين يوكادا اسزكا ادي جلوس من برا تبقران تخطر من مين اكيد يدي دينيون ومن داك الغاتو راه واحد الشيغان نوريك شنو سلي غنتا اكيد قار في لا فيولونس لا فيولونس افيكتيفمون تشاف الاحسن سن مثلي بعيد كي تما بين تفا ان بروسيسوس دو ترانزيسيون لورسكي لي اونتاشي دو فيولونس لورسكي لي اونتاشي دو كومونتير كوم سا دو كونتر ريفولوسيون il est allé vers le pire, c'est-à-dire il reste dans un, ça peut être un scénario de violence simple, des meurtres, etc. Comme ça peut aller carrément vers une guerre civile, à qui nous devrait qu'elle soit morale, chaleur, on s'en va arder, non, après tout, où il a qu'à la désigner, mais nous, on va dire, c'est vampire, c'est des pirates, ils vont vite aïcher. Alors, il a qu'à l'occasion à l'aïcher, c'est d'un. Non, d'ailleurs, les processus, il a qu'à l'aïcher, c'est d'un verbe, les transitions, il y a plusieurs. Ça dépend en fait de la volonté et de la disponibilité des acteurs politiques. Donc, quand on a dit qu'il y a un
ويلي لان ديال الجوفري القادمين ما نسيو كنا تبدل ديلي شكون ابل اون ان بروسيسوس ترانزيسيون نيغوسي مو شوف غير انا وضاربين في سعودي احتمال زعما ورثا كيد الوحوش وبغينا راه الزاد شرحني وفتا كيد الطفل شكر شكر غير انا داير انا حرصا من مان ولا شيخ من قايد صلاح من والو من مان ولا شيخ من ليطا ماجور نو سون بلوس دون ان بروسيسوس دو ترانزيسيون ديدي ستادير خدمنا تاكاكي لي زويار الى ترانزيسيون كنا تاونا ني وربع انا شويه في سوين نسلو ثني او فان اسد هنا جدود شخص سياسو بالو سير شي طوحي صور ديال سياد شمن غاشا الحب سياد سيرجي من كاكي يباس القبايل يباس الريسيليت يباس المجوهر يباس لا ريفوليسيون ضمعنا هذا في خصين يوكل ادعي ودنا دارس كلينا نوفو بيرسونيل بوليتيك اغدا وين كربوز مولود من السيناريو تشكل المكاتب الاسلاميه كتخدم من سنغي اسنتكنا كل مينيستير في نظر تدير لي ديريكسيون سونترال دي مينيستير تاعو الاسلامي لا بي ان كان تي الاسلاميه تاع 8 سنين ديالي وكنا نقيم من الحكم هذا هو شو شكو في المره ديال هاد نغال الغور كيف القسم قيم يدنا لا يدنا نورا رزقي تمستنت نا يون افوكات سيتي زو زون ورا غزول فلان نورا سلام صف الاول الخير سيران صف الاول أنوار قلت ماشي يمكن نسقسينو خميني دو مومون كي يعني خميني غتفقد الشوض تمسنت دونك الولد يعني عطاس قمذانون عطاس مسفانيين يتسكن دوك موسويكي يتوافق ران غار لاحفاس يعني الغاشي ديال الوقتيه غار تسفغ نيال الجمعه تاع كيضون سرحت ديما حفاس ني الديسكور نكارو ونغلاف نايف ونغلاف نتم حديث نكايد صلاح انت مازال يعني غيستخدم ثم السليث نلغي ذنا لا فيولونس يتجلى وكذا دي تسفغان يثيكلت النظام ذاك يعني ثنيا راه الحفاس ما الا يرند في غاري ليتا سيفيل ماشي ميليتير نورا وي سلامينا نصيرا كيف كل مورون يمكن اوتونت افوكات ان ساكن ان سوبل دوبل حاجه لحظه يمكن شغل التيغا أطلق ميسينين كنت لفافوكا دو تيزي وزو دو بوجي وهران عنا بابك وهران عن نبه من هذه وهران تكون مين تيزي وزو كنت لفافوكا دالجي بويرا مين فوق فارا ماش دي عنجي إبا فغيمون فار الخلعان مهم ماشي الخلع يعني الخلع وفي المجادرة لفات كن نوخ من نوخ جيمانيا فاسيتي من نوخ جيمانيا لوجيك لا بوليتيك تسعيد سفوان الو تيغا نوهب باسكو اون ديري تشوي ان كاس سيفي اش نمشي فانا كي ديرو كبيعات لي فافوكا اون تبو جينيرال جوستومون باش يقدر عندي دي فافوكا ايزون ايسيي دو بروندي هذا العالم انا زير من سينا لا بوليس اش نمشي تشوف خضاني نوخير سي ان وهنا فينالمون فينالمون ما كتبنا من القديم العسكري مازالت الديسكور ينس سي ان ديسكور مناسور تاتي قاعد على مازال على ما مازال قاعد على ايدونتيتي نغاد مازال الدرابو ديال واحد ديال نور افريكا ايكلان دي ماروك ايكلان دي تونس كل مون دي تسجل وهي عندنا الحين تاتي قارو انت غادي مدنيه ماشي عسكريه تسقم تدير تسا تسقم تسجل تبغى تكري انديريكتومون بغات تكريين انديريكتومون اون تيير سيفيل معناها ديتوني لوبيني بوبليك نقول انا هدات الحيرك نقول انا هدات تغير النظام نقول انا هدات في المرحلة الانتقالية بغات تجي مرحلة انتقالية اللي هي تشير اللي هي وجوه جديدة اطفال النقابة تدخل من القوة تدخل من الاطباء للمحامين يوكلني على روحي مرحلة انتقالية نفس علاش الضيوفة وجبت علاش الديفيرك واش تجيبو الكوتير شبت زعما دي ستاتا تاوينا تاوين غاشيرا في الحباس وين يمكن وين يتبنى على ما انا زعما يكون اسهل كيف ينجو هذا الحبس فريمون يتوعر الحي دونك يعار فريمون الفوق ديال النار نتو حرص في ملف الحوار على الخريف ام قرا اوتو كيف كل لي زافوكا نتو شي مالنا في لا بيتيون في النار اللي مد نفا الطيب الطيب اللي داري لي دي تيوني ني كنا كني او لا لوا باسكو يش حتى الماده اي دي قارن انت دي غتفرض العالم لي دونتيتي ني ودن ديما العالم الجراوه هذه اللي شاركتنا في دوينا خاطر العلامه الجزائريه ما تيجوها ني مجوها مازال تيقيت يعني بالعلامه ما جات تجي كثيره باش ما دارش ما عملتش تغيير ديال دي زمان انتهينا دي زمان ماشي نشتغل الزق ديال القدر ماشي ملي تجي هاد النفس الجايد صالح هذا شي ديوفا سالتان يا كارتوش باسكو يقدر يزور ماشي يقدر يزور باللي يفدو على وين يزور باللي الشعب الشعب فقط الشعب كيقرا
الناس مازال على ما مازال غادي الاسماء تبان اما يبغى ام يبغى راه الحراكه اللي كمال ان دوموندي توجور روحي لعصابه تاكيني ان شاء الله كي نصيف توجور في المرحله الانتقاليه ان شاء الله ان شاء الله نوراقي ميدنا كمال هاك تقار تمثلت سملت تدو غال الحريص ولا لي زافوكا فراند يعني سوف غنزن ايغالن تغليس يعني نيش ديني شفان العجب تجعل ضمي ما كني ذي القرا ايغلان دي ثمورتنا اش تلقى كل حريص يلان غاف جدود غاف مستانين غاف سكرا بوين اراد يفغن اديني ادي السوثر ازرفاني نس يعني يا هل طاران اش تلقى غاثا يزميرا راه اغي السيد غروان دان يعني نكون السلامة راه اش تلقى غندان زميرا ذا دنوغال كتم زوار وسط الدينير اون سالو وكذا كي ديتفان توت لي كوربوراسيون اما ذني هني لي زافوكا يجي وتمثلنا ميد نسلا لو كوراج نسن تاموسني نسن عقض نسن تذوكلي نسن نوثني ذعني المذن لي زيتيديون ديتفان يفو الدير يا كل بوبولاسيون يمارسو مثلا ديتفان استقسين ما في ثوق ذين كشوك تغيو لقارا غادني ادن سمكتاي لي سيناريو كاتاستروفيك خاطر لي دوني فدلت لا دون ا شونجي اون 2019 Si vous pensez que nous gardons à travers des tirines ou des tirines, là, à travers on est dans une autre configuration. À travers des tirines guinéen, mais tiens, à des canettes tirées, des tirines smizaran, t'as comme mis qui dit fan des mots de l'ouvrier. On est une seule tissa. On n'est plus dans cette dans ce cas de figure. Où est-ce qu'il leur laisser du temps. À travers la meilleure défense, c'est la meilleure attaque. La population, le peuple doit se prendre en charge. À travers nous avons nous avons une donnée qui dit non. Soit tu prends le pouvoir, soit tu ne peux pas le prendre. Parce que nous avons organisé. Nous avons un gouvernement, une assemblée, une coalition avec les islamistes. C'est-à-dire que nous avons un gouvernement, nous avons un gouvernement. Nous avons un gouvernement, nous avons un des commentaires. Je pense qu'il faut passer à une étape supérieure. Elle est naturelle. C'est un guerre. Soit tu avances, tu t'organises, il faut d'abord négliger le chou de Karan, ne plus relier le chou de Karan et Makhouravan. Ça ne nous intéresse pas. Dans Makhouravan, il y a les puissances étrangères. Est-ce que c'est 10 milliards de zulum, James Amourtagi, ça nous avons tous les témoignages. Donc, une vraie James Amourtagi, on les exclut. Ursin Smhas, Ursin Khadmiyits. La population doit prendre le pouvoir, occuper les places publiques civilement, manifestation. C'est très simple. Occuper les places. Sous Fouskan Slayer, le Rachim témoigne qu'il prend le pouvoir chez eux. Vous voyez le manes. Eh oui, elle t'a dit, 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 دونك يعني زمرنا دجني وكذوذا دي اوكيبي نوالا دزيتو الجمعيه كي تنكارو عندها تغيمان يمدان نزران باللي تغيمان يمدان ندينا روش ليسونس روش الزيت وثني مدانان وخرني مدانان ذكرني مدانان الحبوس وكي قارناس دي ميثود دانتيميداسيون ما ثوكاد ستيكي صاف دير القيمه غنيك إلا قارت انت نسموق الصغير غي واعر اون ريفوليسيون اي سميس اون ريفوليسيون تعرف صدا في سنانان تتفضاني جلس وفوس وثنت نسموق ولا ركي فو يا لي روين يربحن ونهني وين هذا الشغل نسن نهني وين اي سنانني باراجني لمبوستا نغسل نزرا ذا شوت مي لا ماس لا بويسونس دو لا بوبولاسيون اي تيل كيل فو باسي ا لاكسيون لا فيكتوار الي سور التيران وسموق ولا راه مسمارنا شو ديكات سموق للجهدنا On est nombreux, nous avons des gens qui ont été vous avez du mal à être mais nous avons été en train de faire des choses, nous avons été en train de faire des choses, c'est tout ce qui est là, c'est tout ce qui est là, c'est tout ce qui est là, c'est tout ce qui est là. إلا قد تواخذ من تي الفو يالي ذا ساون من تسرميمور سرميمور لي زونسيان زيفينمون لا دون ثم خلاف وين قارناس وين ما تسمو قول ضاين ندير ارضينا تروحو نكوني اون فو لا ليبراسيون تو فو اون انديبوندونس لانديبوندونس اوكوب اي برون لا بلاس فو كو لا سوسيتي بران لي بلاس اي اوكوب خدم البلون سن نتا لا يخدم البلون اونتر يا ريما خورا دي خابيسن La société doit faire des plans, mettre en application une transition. Il faut s'en occuper. 10 millions de l'Irachi qui veulent faire ça, on ne peut pas le faire. Ça veut dire qu'on est incapable de faire le système d'indigénat, nous connaissons les esclaves. On n'est pas capable d'organiser un gouvernement et qu'on a tout devant nous. Ça a des gens dans la justice, dans la police, dans l'administration, dans le droit des avocats. Tout est là. Il suffit de dire on fait et on va faire. Qu'est-ce qui manque? Il faut le faire. Il me dehors. Il faut les pousser.
On n'entend plus parler d'eux. C'est comme ça. Et je te dis, je vais vous parler de vous. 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 Je vais vous parler de كثيوا غورن وخاص ماذا ديلين تيجي ذا الشغل يعني غير يضارون ديالين غادي يصوب ماشي نوثني فغانا تشدن غار مي حور فين زعما مثلا الفساس الشم من حداتك ذو وحيا الحفص ضاع كل شيء مثلا يا رجلي وي قانس ذو بابا كينسن كي سون طونطري يعني دفير ان ترافاي ان كران ترافاي دي لي ريزو سوسيو كونات يولي لورو يصب دلورو يولي الدينار ثاني ما ينقي يولي لورو يصب الدينار ومازال دي صب مناح مناح الدينار بصح يعاود يولي لورو فوالا يولي لورو يصب الدينار دونك سي ويدي ديك الحوايج اللي ضروري السمانه يجمعوا شغل تدريم شغل دامسا سا اكزيست فوالا دامسا سا اكزيست دي دونيت كامل من كونيت مورتنا اون با سيت بوليتيك لا ونسعى دايور اون بورس باش كنا نزار اكتشادي مكي دي تصبو مشي وكي دون دون اون سيتياسيون نورمال سي تجي هنا اون ريفوليسيون كامل اون ريفوليسيون اللي توتا في نورمال كي سانسكري دون لا دوري Il n'y a pas eu de révolution de Donetsk et qui fait en l'espace de 3 mois, 4 mois. وكي داين يفانون الا قارن تشوف بليك الشعب يكرد يهود ان سيستم يوا كنا اللي يقلع عن سيستم يقرصان ايمانيس دوبوي 62 راسا السيستم يرصا ايمانيس اثن دي تودرين اثن دي كخامن كخامن يسعى دي راميفيكاسيون ماشي كان حاشا وكساون دونك الا دي راميفيكاسيون بارتو Pour arriver aujourd'hui à ce cadre, le système Amaki, il faut s'inscrire dans la durée. Il faut continuer avec le courage de Nidakagi. Et je m'inscris justement les avocats, la corporation des avocats est morte. Il a c'est une corporation qui est derrière le mouvement. Il a accompagné le mouvement du début jusqu'à la fin. À chaque fois, Marasilun, un jeune, il te voit, il te voit, il te voit, il intervient dans un groupe de défense. Par contre, la corporation Nirnin, les juges, nous avons dit que nous avons dit que nous avons au début, il y a un espoir. Il y a un espoir, il y a un espoir. Ils ne vont pas juger. Oui, la défense, c'est la révolution. Je crois qu'ils sont en train de faire tout à fait le contraire de l'alerte de Haranakini de l'Alger, de Tezouara, le mouvement. La télévision, les masses médias, surtout les lourds masses médias, c'est la même chose. Bien au contraire, ce qui est divin, ce qui est divin, Donc aujourd'hui, l'histoire nous a appris beaucoup de choses. Quand on a l'histoire, c'est qu'il s'est fait le présent ou se noir l'avenir à l'Arzdat. L'histoire, les révolutions des données. Il y a eu des révolutions violentes. Il y a eu des révolutions pacifiques. Il a dit, Saoudan a libéré les peuples. Il a dit, Saoudan, l'Hind, il a libéré, on a dit, cartouche. Donc aujourd'hui, il faut s'inscrire dans la durée et il faut bien sûr un kemmel des tazima, un chab, un kemmel des tazima, un kemmel des gouvernements jusqu'à ce khata. Ermelmi, Gate Salah, Adita Kerakegi, Ermelmi, tu sais, on a pour l'instant, ils n'ont pas de volonté politique, ils n'ont aucune volonté d'ailleurs, Vegnend Belik, Chab ou Stilenera. Mais Chab va finir par. Il faut s'inscrire dans la durée. Il y a un jeune de Sinan, nous connaissons tout le temps. Je suis à la jeunesse algérienne, c'est un 15 ans, 30 ans. Nous connaissons tout le temps. Nous connaissons tout le temps. Il y a une crise de Dilhoun.
خاصه كاع المينيستر كاع وندي قارن يدينان باللي يا با دو كريز هاني لا ندري من لي ريزيرف دو شونج واقيلا 72 مليار غاشو وكي يسهل تشكي الدفول مي لا رياليتي لا رياليتي سو لو تيران لا سيتياسيون سوسيال دو لالجيري لا سيتياسيون سوسيال دو بيي سي اوتر شوز سي اوتر شوز ما سكري وخدام 500000 خدمني خدمني لا ميري لونديكابي استكرا 470000 مون يخدمني لا ميري استكرا سيني مليونون وينغ لو شومور ني مازال استكرا 350000 دونك لا رونتري سوسيال يدير حون سي اون رونتري هذاك دينا او ريسك سي اون رونتري هذا دينين ادينين دارنين النظام اجوردي امشي زعما بلا مزيان سينا ضغط فينا بيلون un bilan de Douyahia, un bilan de Bouteflika pendant 20 ans de règne. Il y a 20 ans, le bilan de Bouteflika en matière économique, en matière sociale, en matière politique. Il y a le bilan de Bouteflika. Il y a des gens qui ont été faits. Il y a des 1000 milliards de dollars. J'imagine même pas que les gens ont été امشي صرف من داني مليار دولار اسمي دن قرغي لوتوروت است وست جماعه شاك فيراج يا سكوندال جلي دي داكي سي لا ميم فراس كو جوري بيت اجوردي شاك فيراج يا سكوندال اسمي يا في لو تورو سو لوتوروت است وست بن عكنون ناس هاتان لوتوروت ند تصودون اجوردي اجوردي تو وان وي جيزير اشي قال جيت صلاح د العصابه ابون 20 سنه هيك سكيت زرط بليك د العصابه 20 سنه الحكم ضيد سن 20 سنة حكم مضيد سن، شو كومبليسي الكز العادي. خاطر 20 طول حكم مضيد سن، وتزرى ضارة وتطوالى ضارة، بليك لعيبة داكيد العصابة. دونك اجوردي العصابة يا كي، اخ تفكين الحساب. بوتفليقة مازاليت دي لا ريزيدونس، دي كلوب دي بان غرقت اجوردي دي لا بريس، مازاليت دي لا ريزيدونس، اسكي ساعه الدروا دي قيم دينا. اسكي ساعه الدروا دي قيم دينا. Normalement, il n'est plus président de la République, il est farcina. Il est farcina. Mais Mazel, il est président. Je crois que c'était le compromis qu'il y a eu, il y a le pouvoir réel avec le Bouteflika, avec le clan Bouteflika. Mais Mazel, il est dans le fond de l'Adjaïev, dans le fond de l'Adjaïev, c'est des gens qui sont là, c'est le droit. C'est des gens qui sont là, quoi. Donc, il y a des gens qui sont là, dans peu de temps d'ailleurs. بالقسم زرغا ما مازاليت يدنا بالقسم استقسينو يعني غطس ايدي قارن لكن الى قضيه اللي توفيق جارياك اكادي تمثيلن امام لا سوسيتي سيفيل امام لي بارتي بوليتيك امام ذي قدود ولد الانيسياتيف دي ضران السن اعدان لعين البنيان وتسين ايدي فاو قدود يوغيت خاطر شولاش يعني غافن في اللاس ما نزمر ذا دينيا وزماون الا يقدش ندقو النار غار يديس بقدود وحضران تسكرا وقاد يخدمن معروف اذا كانوا ثني خدمن ياك ذو ذافون كتشيني غامش يعني اثوالا القاسم ولاش بريد ويسين ولاش بريد ويسين الا كنحسوا باللي تاغماتيك بنون تاغماتيك زازاين من غنار بزاف يرنا ما إلى قمن صغار هذه يازو من لغة جزء إلى قذي شبر نيجو ذنن إلى قذي رجز نيجو ذنن درجز يحم إشان شو جزء ذكول في اللي ذكول لقناعة باللي نقتش لي ريبوبليك إيجي قنا بالنجمع أما لغة جين مغور إلى قرار تاغي فاض تفوز أخطر يعني فمن ولا عن ولا عن وين نجمع يعني هذا بعين بنيات سوا ودا شكل ميغوردي صح على غاد شنو العالم بوتفليقة سواء ويدا كي سعانا وقادنا ثنوانا على الحبس قدمنا سون شونتاج راح نجمع عندنا يا وسيم الاسلامي كي سون كوني بور لو روبورتينيز يعني ويدي وكل من المرات هي كي الخلطه وتسالي ما نسنسك شمال نبقى معنا الدار كي بيرن كان لي مينيستر كان لي بريفينيز وغير سون تون تران دو نيغوسي بيسكي ابارامون ان غرو موفمون دو شونجمون دون لي كوارت ديوالي دي سكرتير جينيرال سيرفيس سونترو اي سون تون تران دو نيغوسي لو بار يعني ولاد المسلمين غير هذا الشيء إلا قد نجمعني ما قدرين في مرتك il faut une, un grand rassemblement des patriotes républicains dans ce pays. Sans cette solution, sans cette grande union, il sera très difficile de faire avancer le combat. Il a créé un consensus minimal autour d'une feuille de route. Allô? Je suis là pour le Qasem.
الى قال لي ان كونسونسوس مينيمال اوتور دون فوي دو روت ان دارم فهمني كذا رناكيلا كوز لي بيرسوناليتي كيلا كوز قالنا كو ديفوندي لا سوسيتي سيفيل اخطر يعني ولا قرا انا رجو ادفوني قالن بلا ميم فاصون دي مور من القزايل نغبي وهران نغبي السود غبي لي بلاطو نغبي ريشاويين تاعنا مش تقالني ما نسن دي مور القزايل تاعنا في جماعين تاعنا مش تشموالين تاعنا مش تعقلنا كي يجي ويزي دي فازن ويزي دي وكرانن دي الصحراء تاعني تاني غويز مسن اللي دخل لي خام خامو خذ تاعنا كي دي راجل مسن دي لو بلاطو تاع لي نوطابل الى كان ريسبكتي لي بارتيكولاريتي دو شاك كوميونيتي دو شاك ريجون اكن ويزا ردي فكون هذا وين هو مسن غص الصح اخطر ولا قرر انو غال في بونزارو فرون بار لي ميم ميكانيزم دو ريبريزونطاسيون بنا في من غير يالمون سي لافان كي ريسيكلي بارتو تون الجيري بيسك سان لي موين سان سور ديان سان تسوي سان تيليفزيون واش كي يدينا مسا مسا زين ولا اينك ويذا تكنيكي ميم انا او نخدم او نخدم وغال نبدل نرفيستا الو الى قد نسلو فوا سي تسوي لات هو مش قد نخلق لي دي ريبريزونطاسيون انديبوندونت دي زاباري دو بوفوار indépendante de l'organisation politico-sociale qui a prévalu jusqu'à. C'est un premier postulat, c'est un deuxième postulat. On va dire, mais le maire est le maire, à la transition, il faut juste se préparer, parce que le cataclysme va venir. جميعاً لارمي ذا بارتي بوليتيك أما النغة ثانو لا داخل إلا قد سنسون بلين يكيروه توير داخل لارمي داخل لطماجوه لا تنغم بيارسن لا تسميوهن لا تسميوزن لقراءن واري يغلقن كالقايد صالح أن واري يحتمن أن واري تسمسك توريقين أن واري يخذمن ذا بخيخالة ديظارون إبيوز دي ما كان هدراك إلا قد سنسون بلين عبد القادر بن صالح يسعي إستنيايون الديكاري غسن 18 دي يونيو دي جوار إستنيايون الديكاري قريق على قراض Il y a un service de police judiciaire au niveau de la direction centrale de la sécurité de l'armée. Il y a une sorte de Gestapo avec une réunion sur le canon. Or que, dans le marathon de l'Ukraine, يقارن ب بعد قرار من وزير الدفاع اورك وزير الدفاع بوتفليقه ديميسيوني وشحال هي سيت اون لوا اونتي كونستيتيسيونيل جابيل تول لي الجزائريا ا فير بريسيون سور لو كونسي كونستيتيسيونيل بور اليميني اي بور انولي سي ديكاري سي تري تري غراف سي تري غراف سي كي اون تران دو سباسي لارمي اون تران دورغانيزي لا بريسيون سيدي اسمح لي كان سلم غاولا كان في القسمه جماعه غدي قمره تصن الوقت الى ناي اي خطره الى قرات سكريت الحجه الى قرات شي الحجه اي ديت طريق طريق راه يقول نبني من المراكينين ولا شي باتي في الاستاميناري الفاميليتي لا تسبري بارينا لا تسبري بارينا انستيتيسيون لا تسبري بارينا ارغاز لا تسبري بارينا سوردين مي سنت بوغلي شوف انت دير حبسي لا فيرمي البوشي الى اي تي اكتي او طارمون دي سي سون بارت كي باري با ايل سون تون تران دو بريباري لور زون ايل سون تون تران دو بريباري لور ايتا ميليتير ايل فو تو فير بور اريتي سيت ديلي ايل نو فو با بيرميت ان ايمرجونس دو ايتا ميليتير ثاني ميرثا في القسم ما الارمي غير قد شحال سمي بالله سمح غير العناية ثاني ميرثين كيف القسم ما نمدين ان شاء الله دي تساعدة تدي تدون كمال اخيقا يعني سوجادا د القوانين اللي سرقت زمن يقرر يمدان يعني نتنا على تهكين كلش سي جهه انسان الوغ كو سي الجهه بوكدود ولد ذاك يعني ولاش تشدي لان من غير يعني توفري ونكينا في مسفانيين كي مام لينيسياتيف ني لا ديرنيير فوا لا كلاس بوليتيك نزار ذاك يعني يخوفر يوغيثن وكدود مام عطاس بوذ ماون يسالثيين ديغ يوغيثن خاطرش يزرع قدشن ياك دوزافو دونك يعني نتني على تهكين اكد الناس كشي اللي سيدينا كي فاه يعني شو ذي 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 الحليس بلا ما نستخدم الغيظ بلا ما نستخدم لا فيولونس يعني الناس اذا كنا نتمسلاي في ريفولوسيون باسيفيك ايفان فاش هذا نتمسلاي ثم زواروس لو بوفوار نو سو دون با ايل سو برون Si la population pense qu'elle est une tissure, se trompe. Un criminel ne te rend pas les clés pour beaucoup de raisons. Ça a une dépression, si c'est fait, ils sont liés à des puissances étrangères. Et ça, quardant, ils savent bien qu'il y a une. C'est ce qui est important, c'est que nous avons des gens qui ont mis les gens pour les gens. Peut-être que nous avons des gens qui ont mis les gens. Chaque fois, nous avons des échéances, les échéances sont toujours bien. فرق الربح في قرانا كقرانا يا با دو كونفلي سي اون مافيا تن غارسن اون سون فو كسن كولونيل بن داوود رند الجنرال زرا رانك لا تركي اون سون فو سا سي اون مافيا
il faut la prendre comme telle ma kadina le seul mot que je retiens de ce que ani dina wm da kulna akhi qarat tahkin donc nkunu ntahkara donc j'aurais aimé que la population prend son pouvoir tu as le pouvoir dans tes mains exerce le reprenez prenez le pouvoir si on prend le pouvoir on l'affirme ainsi dnini en occupant les places c'est un droit à tout point de vue naturel constitutionnel c'est un droit international la, les autochtones ils sont chez eux disposent de leur liberté et de créer les l'etansen à leur façon conception règles les cultures et langues du pays c'est comme ça que ça marche dans le monde si tu laisses un voyou un voleur un harkim s'occuper de toi te considérer comme un moins que rien le monde entier à qui soussef tu n'es pas digne de l'humanité. Il faut se défendre. Et pour ce faire, la population doit passer à l'action. Ils vont faire un gouvernement, c'est normal, ils vont le faire. Ils vont faire un passage en force. C'est une dictature. Il faut occuper et cesser de relier l'information. On n'a pas besoin de savoir de ce qu'il y a de l'Imam. نكونين فان زاردا شخد من ورا وتمورت نفان زاردا شخد من وقت قد يتفان كل الجماعة نفغان لي زيدا ذا وضت سامكان اي كراي اون ترانزيسيون ذا شين ترى جويا تو سكي فو لونيون ثفاند سورا تو الموند روجيت سو ريجيم تو الموند دوموند لور ديبار يفو لي زيدي ا بارتير تفتس نفو سارت بورت سي تو سكي افير مشات نعاون الدار باش نطفو ان كيني تو تا ريفولوسيون فدود يعني اربع لي زيتاب Ça fait longtemps. D'abord, la mobilisation, au stade de mobilisation encore. Au stade de mobilisation, même si on est au 22e vendredi, mais c'est les propositions. Il y a eu des propositions. Le pouvoir, il s'agit d'une volonté politique, vraiment d'aller vers un compromis historique pour sauver l'Algérie. Il l'aurait fait, Gaït Salah. Il aurait régler le problème dans la Constitution. Il aurait pu régler le problème par l'article 7 et 8 de la Constitution. On ne fera pas la Constitution. Ou tu souffrirais de la Constitution. Donc, on a réglé le problème par l'article 7 et 8. Mais il ne voulait pas ça. Il ne voulait pas ça. Si il y a le pouvoir, il y a le pouvoir. Il y a eu des propositions. Il y a eu la société civile qui s'est réunie à Alger. Des propositions. Il y a eu des partis politiques qui se sont réunis à Alger aussi, les FFS, les RCD, le siège de l'RCD. D'ailleurs, ce qui est l'autorisation à Nida. Même si d'ailleurs, ce qui est le cas, c'est que nous نتسرثيث دايوغ دينا يدينا عيون وول اللي في بوين غار الحبس يمد يهضر غا في قايد صلاح وين ذاك انا تهكين السلواي دايوغ ننتي دمام اللي تيسكون سون دونك وكي سي لور كولتور وكي الخضي من سن بوتفلقة هنا تيدي بوين بوتفلقة يبغي تدم الدين لا ركونو هناك كي تيدي بوين On hiberne nation pendant plus de toute la décennie noire, tout le terrorisme, tout le problème. Il y aura l'aide. Ils ont fait des propositions. Khaseka Rahabi, il est connu Rahabi pour être ministre en Bouteflika, pour être limogé par Bouteflika. Mokri, c'est le genre d'islamiste qui a un pied du pouvoir, un pied de l'opposition. Un pied de pouvoir, il a toujours été comme ça. Bouteflika, il était ministre en 2001, en 2000, en 2002. Mm. Voilà. Mais il y a eu quand même une certaine opposition qui a participé. J'ai condamné cette participation. J'ai condamné parce que Niras, même avec, en échange, sur Facebook, avec le Mohamed Arsqi Farid, il dit les résolutions de Timur Nelzayer, mais c'est qu'un. مش كان في خطر كسنخت سي تان اوبوزون طبعا راك غودك دي في كل خطر سنخت فوالا ماشي سي تان اوبوزون سي تان اوبوزون دونك يتكاري لا ريونيون سان ان غران بوان انتروغاسيون ومدا كنا سفيان جيلاني دايور
جو كوندان ويقول لك يدد من تمك واحد الناس تيرين في الناس دي لي ريزو سوسيو سو ني با نو سوفيان جيدالي سي ان اوبوزون لكن يفغوت يدي لا يتكاد سي ان تين روتش سي ان اوبوزون ذن تاغيدي دي زوار وقف له الكل هذه اللي انت اللي تيدي لا ريفوليسيون هاكي تيدي تيرا ولا كي سوفيان جيدالي وسن دي كونستانتين دون الكادر المواطنه وسن دي كونستانتين Un jour prend position avec l'état-major qui met en otage tout le monde, qui Alain, le passé pas... lui il lave sa position. Alain, je suis désolé. Alain, monsieur, on ne lave pas sa position. Il défend une position. C'est une faute de stratégie. Ce n'est pas rien. Permets-moi une phrase. Sofiane Djilali, tout mes respects pour son parcours, mais il a pris une position que l'état-major de Gaïd Salah veut. C'est ça le problème, que des millions de gens dénoncent. Le problème, c'est que Sofiane Djilali n'a pas pris de position. Il a participé. Il a participé en tant qu'invité. Qui dit non, c'est une faute. Qu'il assume. C'est une faute. Ben oui, il l'assume. Il l'assume. D'ailleurs, le seul, il dit Rohan Bachet, il dit plusieurs fois, pas une fois, pas deux fois, c'était lui. Et s'il a besoin d'expliquer, ça veut dire qu'il déplaît à des millions de gens. C'est ça que ça veut dire. Voilà. Et, tenir de la proposition, خاص اتاس اللي قلنا جمعنا مع لا سوسيتي سيفيل مع دي بارتي باش كنا تفكين دي بروبوزي فكان دي بروبوزيسيون لو كونيس عوزو غير هذا كي يتصل حق البوفوار تي سي لاتا سي دي نيغوسياسيون مانتونون يفو اريفي ان ستاد يا بلو دو ديالوغ ناس جمال زناتي دي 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 دون ان جورنال اللي تي دينا اون نو بو با ديالوغي افيك توا اي كو تي برون اوتاج لوردر دي جور دونك كي تجاكم تهضر مدايلي الهان باسكو خاطرش نزبر انا عاد كنت كتي وين دونك سيتي كونتراديكسيون بوزيسيون انا سي راه كاتريم بروبوزيسيون لو كاتريم ستاد يعني ما تاوض حركه كي نعطاو لا ريفولوسيون كي سي لا ديسيزيون وي يل فا فينير بار بروندر اون ديسيزيون اي سي اون ديسيزيون هيستوريك بور لالجيري خاطر تبوسين وي كي حكم انت مرت تبوسين الشعب باش هذا لكن يبغي لي الحال يعني تمني لي فاكي وكيت سوكدو دايوغ لو كان تيق في لكن دينا يوني مثلا غير اللي تي لي ديفار برا ديني فيف وكذا كاع روحن حضرا دوك الجماعه كي يوكيت دونك نزرا ذاك خاطرش اتاسي دي قارن دي مسناوين سرتيين اتاسي دي نان ذاك دايوغ تمني لي فاكي ثلاث جوست يبوس وقيلا بعد يعني دينا بن صلاح ديسكون بن صلاح كون قايد صلاح توسد باش كني تستنيي غافين دنان جوستومون هكذا يروح شي خارخ لا نودي الشونطاج لا نوقد نزرار انا تيكي غي امارة نورمالمون كوني نزرا ذاك السنة ذا بويا كي سنة دونك ولا شكون ديني بلي ديك الكاسة كي تي جديدين نعطي ما ينوثين نبضد مازال عطي كران دقايق كاني وكنا تكفو في ذويلتنا او نفكا اول انت كارا تزوير عيسك كمان نزرا بلي كاسة كي الحد دونك كاسة كي اديلين ثمنيليث كل الحد ذا كي مورث نو فرنسا دي ستالينغراد ساكيا ام كي كزمر يعني القديش نداكي غادي يعاون القديش نتمور القديش نداكي باش داعود غير مسلاين بوذني ثني دينا نسي ثمورث انا نكون ويدينا مارد الفغين اتورغانيزيم وكي سي اون ايدي كي ايتي سوميز بار دي جون تعيشين دي ثمورث انا نكون ويدي الغربه مارد الفغين زمرم اتورغانيزيم ان كوليكتيف دافوكا نهض اسوسياسيون دو سيتويان et plaider, porter plainte dans les, devant les instances internationales contre ce putsch et organiser l'état-major. Voilà par exemple une proposition concrète. Si nous avons dit que nous avons dit que nous qui rejettent ce système et donc ils sont des millions, que nous avons dit une phase immédiate, la désobéissance civile est un devoir. C'est pas un droit, c'est un devoir. Donc, elle s'impose. Et les doivent désobéir à toute prérogative qui vient de haut. Imara, elle est illégale, elle est dangereuse, elle est menaçante. C'est une prise d'otage. Donc, la désobéissance civile, ça s'appelle un devoir. كما لك فوتي لا بروميير بروبوزيسيون خاطر لها لا بروبوزيسيون كانت نانتي تسيت مور جوستومون نانارتي الى قاسكي انعاون الى قدني لي كوميتون ان رولي دو لا ريفولوسيون تمور ان رولي اللي نزما راد نقدش بور جوستومون انتربولي لي انستيتيسيون انترناسيونال اسافوار لونو اسافوار لوروب اسافوار وين يقدرون ا ويكلو يتمورث من الجزائر
يا في وني خدمنا ان ترافاي كولوسال دون سو دومين اثي يرحم ربي لو سول اوم كي ايتي لو فيريتابل امباسادور دو بوبل الجزائريان لترونجي سيتي بيان يتحمد الله يرحمه ايمرني الى دينونسي سكويني ديك دارانسي سي الكو دي تاع راسكي سي الكو دي تاع رمي الموتيسه في السيافور اوجوردي نو بوفون Nous pouvons reprendre le flambeau, nous pouvons reprendre le travail et d'Ardicha pour Gazek. ثاني ميرث الضعرف كمال يجيماني سي يرسل درابو ديال حرس ستالينغراد ادينا ثاني ميرث يكو قد اغدي ولا ادينا ثاني ميرثين في قون الحرمه ديال نيل ناسي تليفون بالقاسم بوخروف اسلمذ ذي سداويت نتيزي وزون ورا رزقي تام ستان ثاني ميرث نون ايمي غد كام ثام زوخ نون ايمي غد ولام ايمي ثقيم ميدنا غنمني ان شاء الله ذي سعاده نظام ارثي منين شبيبه نايضه راه داير روح وما يسمعش نزبله واجده والتاريخ يا خو ما يرحمش الخمسه ماكلات صحتكم ما نطوات معول تخلطها وتخلي فيها غير الفتات لامي ما منسات جبدتها اللي نشوات عشر سنين تيروريزم وزدتو عشرين ماكفات زوالي ولد بلاد جدو في جدي عليها مات يا الخاين ما قتبك من يدك هربت ما ولات تروح وقاع تطير وقاع ويبقى غير الحجر في القاع يا مالك الضيبع بقرت لي تماما تنباع طوكسي طوكسي تراها طوكسي الحالة مخلطة ويقول لي اختك من البوليتيك طوكسي طوكسي تراها طوكسي تتنحوا قاع بيت من ريفوليسيون باسيتيك يا منتي ما نهناش ملكي يا ما نبراش واش بقى ما خسرناش في برمة العياش شبيبة ما تعياش على بلادي ما تفراش ما نهلاش بك يا ما نبراش واش بقى ما خسرناش في درنة العياش شبيبة ما تعياش ولاش سماح ولاش خفنا عليها زمان من الغلطة نتاع زمان غصة في قلب سكتنا باش تبقى هي ثمان طالو طال الحال شاب زوالي من تخمام غرقتو في الزطلة راضي زيسبيري ما يلام يا القاضي عندي في حكام كاين ربي فوق المال محدوكيتو هو تلب بنضية ما عليه كلام شفنا بعينينا سنين وبقينا حاصلين بين وبين بين حكم الميت ولا الشر وكلاش القاضي